دوستای عزیز سلام، امیدوارم جور صحتمند سرحال باشین. خوش آمدین با یه ویدیو نو از مو آرزو جان. دوستا، امروز آردم قد آرزو خواستی که بایی چکری خوردو. مو آرزو تصمیم گرفتی پیش از روزه یک دفعه بایی چکری خوردو، شاید تا یک روزه بر موشه چکری نمنه، اگرچه یال چکری بور شده دست آرزو که آرزو وقت کنده. و آرزو جان یک سلام بدی. دوستای خوبم سلام، امیدوارم که کلگی شم خوب و خوش باشین. خوش آمدین با ای ویدیو از مو که مو فرزانه جان د کوی د ول سنگ استا شده، قراره که چکری بکنی. فصل، فصل بهاره و چیه، چکری هم رسیده، گفتیم که کنده نیشته، موری بکنی و جای شم خالی هم بخوری. دیگه خواستی بلده شما یک ویدیو بگیری. امیدوارم که تا آخر ویدیو مو همراه باشین. بریم سیل کنیم که چکری چقدری شده. و یک چیز آرزو جان گفتن نمونه که ای چکری طرفای از مو، کوی از مو. یک چند قدم طرفتر از این خانه از مو. و ناگفته نمونه که مو آرزو تنها نیستی و خیلی هم دیدم شو طرف که چکری کندو یا چکری خوردو بر شده. چکری خلاص. متره جور کوی منه. خب دوستان مو مری، شما مور همراه باشین، یک چکری پیدا میتنی دیگه یا نمیتنی. و دوستای عزیز، یک چیز ناگفته نمونه، آرزو گل قرقینه به یاد کالای خو افتاد. خب دوستا، یک دانه کلاک داده، کلاک دادی مو فرزانه در سال نو خو. او که بود تقریبا امو رنگ شی چی بود، مثل گل قرقنه وری بود. اور کمرامین از ما گفت کلاه گل قرقنه خو بپوشین. از راستی هم خواستم زو وری بده نه؟ آره. دقیق گفته. کمرامین از ما فکر کنم در سالهای گاه قدر چپنی بگذره. خبر داشته. شاید کمرامینی رو اینجا یاد گرفته شد. نه، از خاطر خبر داشته که گل قرقنه ساخت، گل کلاه از ما وری. مقصد آر سال هم اینجا چکری داشتک. باش که بری. آرزو این چکری و اونجا هم چکریه. یا بسم الله الرحمن الرحیم. یا چکری کندو قدر گیرویه. نه دوستای عزیز، این قدر ایشته. شاید شیری باشه، نه؟ چون یا تازه بر شده، خوب خوشمزه باشه. ای قیرو مو خوردن نمی‌تونم. امو گپ خو که چیز کار میشه. کور شونم بلده خو. قدر او دانم جمع شده خو. بیا بری. او طرف، او طرف، او طرف برو. آرزو این رقم گرفت مستقیم برو. خیر کوپ راه قدر تو می‌رسه. این طرف بیا از این راه کنسو مرسن طرف گاو مرده. تو که گاو مرده؟ نه، او دیگه راه. آره. گاهی سیزن مزما گم شدم. اونه مو پیدا کدم، ما بزین جوش کدم چکری را. قلعه قلعه پیدا شد. نه، چکری پیدا شد. یه چکنه آرزو. چکنه. آرزو، سال مطلاشه یا سال قلغو؟ یا چکنه، چکنه. یک پارسال پس چکری هم نگم کم قلغو کرده بود، مطلاشه دوشید نگم. هیچ ندیدی؟ امسال بارش نکرد. اگرچند خشکاوی است، بازم چی شده؟ چکری. مطلاش که درو باشه میشه؟ اجان، بچم. او که زیاد باشه، مثلا بارش زیاد کنه؟ خبر نیم. او منه خیلی زیاد کلو. اوی، اونو خو کتا کتا برین زنی. برو. کندی؟ کنده. جان. میگم تا بال امروز 11 حمل گرمیه، نه؟ خدا تو روز. یا حق بش ما بکنی. مای روزه در گروه دیگه شو سه. شتیش بلده چتری جور کنم. نه، دوستا، این خبر چکری کنم. صبر کمی چکری دیگه خود بگیرم. یه نه مطلاش. چکنه. بگم چکنه. یک رقم خگوات کده می‌کنه. خگوات نه که زمین خشک. یا بسم الله. یک دانه چای سنگی پیدا کردم، می‌فهمی؟ آها. های، تبریز نوروز ره. منجی. اوقه گرمی است. می‌خوای همی سنگار کل چپک مخش یک چکری؟ آها، دیس کودی می‌کنه ای طرف بیا. میده‌ش کو. مفهمی آرزو، سالای پیش که آو بود، ای منه اوقه آو بود، نه؟ یار سر که جا نیسته. ما رفتم، تو بیا خو. نکنه، ریزایش نکنه خو. اینیار مگه چکری تا خاگی. اینیار سر کو اگه خیلی چکنه چکنه یا. ای طرف بین خو. او مگه کنده نمیشه. ای بی، ای. بری امیار پیش بخوری یا بری بیکنی آرزو؟ پیش بخور، ما بلده. این خدا خیر کنه، تمام کولا این. یاش که در بیده. یار به خاطر که چی شونه، سبزه برشونه. سبزه جانم سبزه، باغ کلانم سبزه. سبزه گفت یک دانه شعر به یاد ماما. امور که گفت تازه. مقصد همین چه خوب جایه. دوستای عزیز، این مو چوکری آورده اینجی، جایش خالی دیگه، یالی یار قراره که بخوری. بخین چی نمی‌خوری، زیاده. اینیش خیره نه؟ یار چی کنده؟ آها. چوکری سودایی، چوکری سودایی. دانه 10 روپیه. در زیاد خوندیم مشکله. البته دوستا، جای بعض از همکارا خالی. آنو چیه؟ آرزو جان، بخشی قرار است امروز که دوستای از مو، آنو سلحشور از ما پایه، چوکری مبری بخشش البته که دزوا برسه، چون تعداد از دوستا زیادم منتظر از ما که بخشش چوکری ببری، مگه نه آرزو؟ می‌خوای هم زیر خم کنی زکرته؟ اینه دوستا، خوش ما گزی از من رفته. اینیش نه، این چیش می‌کشم؟ خزانه؟ چون ماما این بخشش خبر ندارم. نه. اصلا بلگایش مامایشه. مامای قدر بی‌قدر نشنه. پشت صحنه از مو نتیفه و دوستام نتیفه آرزو جان. پشت صحنه هم خیر، اینجا یک دانه مگره مخوره، دوستا قدر دوره. تور قمون را تر بینده حال متفنه. نه، تروش هست دیگه. خب، جای دوستا خالی، ما در سر جایش مخری. البته بخشش باشه دیگه. امروز خواستی که چوکری خورده بای همراه شما شریک کنی، چون که مو آرزو همیشه برنامه های امراض و شریک نه جایی که بریم. دوستای عزیز، دیگه جایشم خیلی خالیه. کسایی که البته نزدیک می‌تونه باید از کو چوکری بیچینه ببره بخوره، به خاطر که البته د وطن اگه است، وای که دوره جایشم خالی دیگه. خیر است، شما انشالله یک روز برگردین د وطن، باین برین چوکری، میله چوکری بگیرین. واقعا این روزا که است یک روزای خاص، یک روزایی که پسندینی نیست دیگه، نه؟ خیلی روزای خوبی. آرزو دقیق همون وقت تو رو گفتن که ما چوکری داریم باشه. و دوستایی که می‌خواین جی بایا، یک آدرس دقیق بدیم. ببینه، توپ دولک، نزدیکای گاو مرده. چخیر؟ توپ دولک. همون چی که ما شیشته؟ ناگفته نمنه دوستا، چهار طرف هم خیلی یک سبزه قشنگه. مو سر سبزه هم ده شیشته و ده سایه دیگه، خیلی یک جای قشنگ، یک هوای قشنگ. نمای قشنگ. یک نمای قشنگ، گرچند امروز یک ذره گرمی است. خب، به هر صورتش دیگه از این به بعد تابستان میشه، گرمی زیاده. مقصد خدا رحم کنه که دمی روزا قص بارش کنه، بلده یک چیز آرزو جان، شنیدی که مردم زیاد آواز است مگه که ماه روزه کلا بارش گفته. به قرآن؟ خوبه دیگه. خوب است. کاش که بارش کنه. مردم مگه خوبه. نه، کاش که بارش کنه. به خدا یک رقم خاک باد ده سرک آدمی روزانه که بیخی ما مکتب مو پر خاک میشه. بیخی هیچ گشتن نمیشه، از بس که اوتو زیاد خاک باد، زمینا بسته آودیگ میشه، نمی‌فهمی. دی روزا کسته مو آمدی او جوی تازه تیار، مای حمل او جوی نوبت شده. و مردم زمینای خو. یک چیز دیگه دوستای عزیز، مو آرزو متلاش پیدا نتونستی. یا که امسال فصل چینیه یا که نبود، نه؟ مقصد بود، چقنه چقنه بود تا بالا. شاید هم گاه باشد. چون اینال کسته گاه، از خاطر که شاید بعد از روزه چکری خوب کچش نه، مثلا در وسطای روزه دیگه نه. خب روزه هم کم منده، یک دو سه روز منده دوستا، به او خاطر مو گفتی پیش از روزه با یک مله چکری بگیری، بلده شما یک ویدیو تهیه کنی. امیدوارم که ویدیو خوش شما هم دشه. جای خب دوستای عزیز، مو فرزان چکری یک چندی اونجا ما دی شیشتی اور خوردی. البته یک پلاستیک چیز کنده در اونجا اشتی به خاطر بلده خانه والا، کسایی که مو چکری بیرین دیگه. چکری کسته یک چیز دیگه فرزان که چکری بلده فشار قدر خوبه در کل دیگه، نه؟ کسایی که فشارش بال باشه میگه این کسته بلده فشار از خوبه، فشار پایین میره و به گفته کابلیا کسته، کابلیا چکری را رواش میگه، نه؟ به گفته کابلیای ما. آره. یعنی رواش. رواش دیگه. دوستا چکری زیاده، ما بکنی بازم به خاطر که خانه مو بری بلده آبه خو، ما بلده آبه خو برم، چون آبم کسته چیه، فشارش بالا، بلده دیگه از خانواده خو. تازه این می هفته که می چکریا بوشته خیلی خوشمزه یه، تازه یه، جایشون خالی دیگه، خیلی جایشون خالی. خب دوستای عزیز، بخش خانه والا، بخش دوستایی که ما چکری بیرون، کسایی که منتظر چکری بود و یک دانه متلاش مادر. ما هم یک دانه متلاش کندم. نشان؟ چقدر؟ او کلانه. و یکی دیگه مونجا برو می‌کنم. کدیم روش کده که او اول ما اوش کده. خیلی جالب. یا حضرت اینه. دوستا اینه. این متلاشه. ما باش ایش می‌کنم، ایش چیه؟ نومش چیست؟ قلقو؟ قلقو. ایشم قلقو. ما کمرامین صاحب، تو خم قنجقه کمرام را خطا نشنی دیگه، خیره. آرزو بور سر بیا بسه. ها؟ می‌خوای سر بیا بوری بازم یا نه؟ حالا قدر گرمی. بوری کمک ای بلده. بس قدر فامیلا را. نیو نفر دودنی سیدنی حداقل امو ده چیش برسه، ده دلش برسه گفتیم، ده معده شی. امزو چکری تای سنگی کسته قدر شیرینیه. خب میری بیرون. چی دیگه؟ آفرین، چقدر لایق. موری. خب دوستای عزیز، مو فرزان اینقدر چکری چینده و قرار اینیا زیر خلاص کنی، چونی زیاد جای را می‌گیره دیگه. ببری بلده خانه دیگه. تشکر که تا آخر ویدیو مو همراه بودین. امیدوارم که از اینکه مو فرزانه جان از چکری کندو ویدیو گرفتی خوش شما هم دشه دیگه. موفق پیروز باشین تا ویدیوهای بعد. خدا نگهدار. فرزانه جان یک رقم آرام آرام سیل نه که انگار که خدا خبر چیز کار شده. بفرما. تشکر. خواهش. خب دوستای عزیز، جایش واقعا خالی بوده، چکری خوردی و دوستایی که می‌تونه دمی جغری استه، می‌تونه باید اینجا چکری نوش جان کنه و چکری هم پر شده، بخششم خبر بدی. و آرزو جانم گفته که مو آمده وقتی که چکری خورده شین، امیدوارم که آو دانشین جمع نشده شد، نتفیده شین. یه بدک ویدیو امروز. تا ویدیوهای بعد همگی شما رو به الله یکتا میسپاری. تا برنامه های بعد، بدرود. خدا حافظ دوستا.